ڇا تون هتي رهندينء؟ نه نينا، مان هتي ناهيان رهندي، مان ڳوٺ ۾ رهندي هان، ٻي جڳهه آهي نه اتي. پر هتي تون اڪيلي آهين، ان ڪري بابا مون کي هتي وٺي آيو آ. منهنجي زندگي کي هر وقت خطرو رهي ٿو. مون سان گڏ تون پاڻ کي ڇو ٿي خطري ۾ وجهين؟ منهنجي امان، هتي توکي ڪو به خطرو ئي ناهي، تون ڪو به خوف نه ڪر. چاچا، شايد تون نواب خان کي ڪونه ٿو سڃاڻين. کڻي جو مان نواب خان جو واقف ناهيان، پر موسيٰ ۽ دريا خان نواب خان کي چڱي طرح سڃاڻندا آهن. بابا، ڇا سوٽ دريا خان هتي رهڻ لاء چيو آ؟ ها امان، هن وقت نواب خان جو سڄو شڪ سجاول طرف آهي، ان ڪري هي هتي محفوظ آهي. چاچا، هتي ڪهڙي مهل به ڪجهه به ٿي سگهي ٿو. پوء تون پنهنجي نياڻي سنڌو کي هتي ڇو رهايو آ؟ امان، جيڪڏهن هتان نه سنڌو کي وٺي ويس ته هتي تون اڪيلي ٿيندينء ۽ هوڏي وري سنڌو. ان ڪري پاڻ ٻئي هتي گڏ آهيون. ڏک سک ۾ هڪ ٻئي جو ساٿ ڪونه ڇڏينديونسين. منهنجي قسمت ئي ڏکن ۾ وڪوڙجي وئي آ. آخر تون ڪيترو ساٿ ڏيندينء سنڌو؟ جيسيتائين ساٿ نڀائي سگهيس. تون هتي هوندينء نه، مان توسان گڏ ئي هونديس. امان، خدا ڪندو تون خيرن سان پنهنجي گهر موٽي ويندينء. هتان ته منهنجو جنازو ئي وڃي سگهي ٿو. اهي ڪهڙيون ڳالهيون ٿي ڪرين نينا؟ مالڪ سائين توکي وڏي ڄمار ڏيندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.